چون با اورو پری کیزند چون با اورو پری کیزند جنتاں گندان تئی بچکندگان غم نہیں جندے وتی جندے منا غم نہیں جندے وتی جندے منا تو سلامت پمش کا زندگان او شعر یہ چیزیں بندہ گوات مرغانی گوشان گپے جان گوات مرغانی گوشان گپے جان آس بلے دعائیں جنگلا سوچیت او میں گتئی محبتی عجب رنگیں میں گتئی محبتی عجب رنگیں تو گوشے دور دل ترا لوٹیت او منزل وشیاں زبر بیتیں منزل وشیاں زبر بیتیں کہ دلی دوست رہ سرے درویت آو گوشے مرتگاں بکام بیال آو گوشے مرتگاں بکام بیال اچ ترا کے تیاشکا پولیت دروگی کارام پتو استال سویل دروگی کارام پتو استال سویل کوری اشکا بلائیں واب گندیت آس بلے درائیں جنگلا سوچیت منت وارا